رات ڪيئن به ڪري مراد سان ڳالهاء، ان کان پوء مولوء سان ڳالهائي شاديء جي تاريخ رکنداسين. رات مان ويندس. نه بابا، رات سوٽ ڏي وڃڻ جي ڪا به ضرورت ناهي. ڇو پٽ، وري ڇا ٿيو؟ بابا سڀ خير ٿي ويو آهي. مير شاهنواز خان گرفتار ٿي چڪو آهي ۽ سوٽ پيرل به آزاد ٿي ويو آهي، گهر پهچي ويندو. هاڻي منصور خان رهزن وارن ۽ سوٽ وارن جي وچ ۾ ٺاهه ڪرائيندو. ان کان پوء ئي پاڻ شادي جي تاريخ رکنداسين. ڇا ٿو سمجهين پٽ ته اهو ٺاهه ٿي ويندو؟ بابا رهزن وارن کي جنهن وڏي شيطان جي پٺ ڀرائي هئي نه، اهو گرفتار ٿي چڪو آهي. پوء هاڻي هو ڪنهن جي ڪلهي تي ڪڏندا؟ تون صحيح ٿو چئين پٽ. منصور خان سڌو ماڻهو آهي. اهو ضرور انهي ٻنهي ڌرين کي هڪ ڪندو. بابا هاڻي ته هڪ ٿيڻ گهرجي. ڇو ته اسان جي نياڻي انهن جي گهر ۾ آهي ۽ انهن جي نياڻي اسان جي گهر ۾ آهي. انهن نياڻين جو ته سوچين، جيڪي انهن مردن جي دشمني ۾ پنهنجي زندگي عذاب ۾ پيون گذارين. پٽ، جيڪڏهن اهو ٺاهه جلد ٿئي ٿو ته پوء تنهنجي شاديء کي ٻه ٽي ڏينهن کڻي پوئتي ٿا ڪيون. منصور خان ڪوشش ڪندو ته جيئن جلد ۾ جلد انهن جي وچ ۾ ٺاهه ٿي وڃي ته جيئن ڪو ٻيو مسئلو پيدا نه ٿئي. ها بابا، انشاء الله اهو ٺاهه تمام جلد ٿي ويندو. ادا، منصور خان ڀاڄائي ڪونج کي آزاد ڪرائي پاڻ سان گڏ وٺي ويو. ائين نه ٿو ٿي سگهي. ڪونج منهنجي غيرت آهي. هن کي هڪ ظالم کان آزاد ڪرائي ۽ ٻيو ڪميڻو پاڻ سان ڪيئن ٿو گڏ وٺي وڃي. علي خان ٿورو صبر کان ڪم وٺ. پهريان اها ته خبر پوي ته ڪونج کي حوالي ڪنهن جي ٿو ڪري. اسان جي حوالي ٿو ڪري، ڪڪر وارن جي حوالي ٿو ڪري يا وري ان کي پاڻ وٽ ٿو رهائي. جيڪڏهن ڪونج کي اسان جي حوالي ڪرڻو هجيس ها نه ته منهنجي حوالي ضرور ڪري ها. منهنجا ڀاء، منصور ٻار ڪونهي جو ائين پنڌ تنهنجي حوالي ڪريس ها. پهريان ته ڇوڪريء جي رضامندي وٺندو. ته هوء آخر وڃڻ ڪاڏي ٿي چاهي؟ پنهنجي ڀاء ڏي ٿي وڃي، اسان ڏي ٿي اچي؟ ان کان پوء ئي هو فيصلو ڪندو. خدا ڪري ته منصور خان جي نيت ۾ ڪو خلل نه هجي. هو شاهنواز جي خلاف ويو آ. هن پنهنجي ايڏي وڏي عزت ٺاهي آ. هاڻي تون ئي ٻڌاء، هڪ ڇوڪريء جي ڪري هو پنهنجي سڄي عزت وڃائيندو؟ توهان پريشان نه ٿيو، خدا ڪندو ڇوڪري کي خيرن سان پهچائي ويندو. منصور خان ٺاهه ڪرائڻ جي ڪوشش ۾ آ ۽ مون کي پوري پوري پڪ آ ته منصور خان ٺاهه ڪرائڻ ۾ ڪامياب ٿي ويندو. منصور خان، اسان کي اميد ئي نه هئي ته ادي ڪونج کي تون اسان جي حوالي ڪندين. اسان ته سوچيو هوسين ته ادي ڪونج کي تون مراد وارن جي حوالي ڪندين. ڪڪر اصل ۾ ڏٺو وڃي ته هاڻي ڪونج جو اصل گهر اهو ئي آهي ۽ مان به اهو ئي چاهيان ٿو ته هو اوڏانهن ئي وڃي پر هو تنهنجي اجازت سان وڃي ته جيئن ان ڇوڪريء مٿان پرتان ٻنهي ڌرين ۾ تڪرار نه ٿئي. منصور خان، ڇوڪري کي انهن جي حوالي ضرور ڪنداسين پر ڳالهين ذريعي. راول مون کي پوري اميد آهي ته توهان نه ئي ڇوڪري کي مارڻ جي ڪوشش ڪندؤ ۽ نه ئي ان کي ڪا تڪليف ڏيندؤ. منصور خان، اهو توهان اسان جي مٿان ڀروسو ڪري سگهو ٿا. هن وقت مان جلدي ۾ آهيان. توهان سان گهڻو ڪجهه ڳالهائڻو آهي ۽ اميد ٿو ڪيان ته اڄ توهان منهنجي اوطاق تي ضرور ايندا. اسان ضرور اينداسين منصور خان. ٺيڪ آهي پوء. سوٽ، اسان منصور خان جي لاء هر وقت غلط سوچيندا آهيون پر هي ته اسان جي سوچ جي مختلف نڪتو. پٽ، هن کي سڪون نه ايندو. توهان دل سان اجازت ڏيوس ته هي گهر واري سان سڀاڻي ملي اچي. بابا هو ملهار جي گهر واري آ. جيڪر هي اتي وڃي ان کي راضي ڪري وٺي ٿو اچي ته مان ناراض ڇو ٿيندس؟ ادا، ڇا توهان مون کي پنهنجي سچي دل سان اجازت ڏيو ٿا؟ ها ادا، تون تياري ڪري ڇڏ. صبح جو سوير شهر نڪري وڃجي. مون کي پوري اميد آهي ته ادا ملهار وڃي نازش کي راضي ڪري ضرور وٺي ايندو. ها ڀاڄائي، مان پنهنجي طرفان پوري پوري ڪوشش ڪندس ته نازش کي وٺي اچان. سچ ملهار، نازش کان بغير منهنجي به هتي دل ناهي لڳندي، مان به بيزار ٿيندي آهيان. ها پٽ، سڀاڻي هي ايندو ۽ پنهنجي گهر واري وٺي ايندو ۽ الله ڪري خوشيون اسان جي گهر ۾ وري ٿينديون. ضرور بابا، مان پوري ڪوشش ڪري نازش کي وٺي ايندس. ادا، مير شاهنواز خان اڄ ڌڪي مرڻ وارو هيو. جيڪڏهن منصور خان پوليس جو ڇاپو ٿوري به دير هڻي ها نه ته هو مون کي پورو ڪري ڇڏي ها. منهنجا ڀاء، مون کي تنهنجو احساس هيو، پر تون اهو ته سوچ ته مان پنهنجي گهر واريء کي ڪيئن ٿو طلاق ڏئي سگهان. اهو اسان جي غيرت جو سوال هيو. مون کي پنهنجي موت جو ڪو به ڏک ناهي. جيڪڏهن تون طلاق ڏئي مون کي آزاد ڪرائين ها نه ته پوء اها زندگي منهنجي لاء عذاب بڻجي وڃي ها. منهنجا ڀاء، اسان جو تو تي پورو پورو ڀروسو هيو. ان ڪري اسان اهڙو ڪو به فيصلو نه ڪيو، جيڪو فيصلو اسان جي عزت ۽ غيرت کي لڄائي. پر جيڪڏهن علي خان ڪونج کي طلاق ڏئي ها نه ته سڄي تر وارا اهو چون ها ته مراد وارن پنهنجي عزت ۽ غيرت کي لڄائي پنهنجي ڀاء کي بچائي ورتو. ان ڪري مون فيصلو ڪري ڇڏيو هو ته اسان سڀ جو سڀ مري وڃون نه پوء به پنهنجي عزت وقار لڄ جو هڪ ظالم سان سودو ڪڏهن به ڪونه ڪنداسين پر اسان جي مٿان مالڪ سائين رحم ڪيو جو اسان جي عزت ۽ لڄ به رهجي وئي ۽ تون به هڪ ظالم جي هٿان بچي آئين. اڄ رات علي منصور سان ملون ٿا. خدا ڪندو ته گهر جي عزت کي عزت سان گهر وٺي اينداسين. علي خان تون گهر هل، قربان تون اوطاق هلي سنڀال، پيرل ۽ مان جيڪو آهي سو منصور خان کان ٿي اچون. ادا مون کي وٺيون هلي ها. مون کي منصور خان جو شڪريو ادا ڪرڻو آهي. ادا علي خان مون کي وڃڻ ڏي. ٺيڪ آ ادا توهان ٿي اچو. اسان جلد موٽي اينداسين. تون گهر ۾ رهجانء. قربان تون هوشيار ٿي اوطاق ۾ ويهجانء. ٺيڪ آ وڏا توهان بي فڪر ٿي وڃو. باقي قربان پاڻ ئي هوشيار ٿي اوطاق جو سما رکندو. احسان صاحب سڀاڻي مير شاهنواز خان کي ڪورٽ ۾ پيش ڪري چالان ڪري ۽ جيل حوالي ڪيوس ۽ هن جي رمانڊ وٺڻ جي ڪا به ضرورت ناهي. مون به اهو سوچيو آهي، چالان ڪري جيل حوالي ڪيوس. جيڪڏهن لاڪپ ۾ هوندو ته مون کي ايندي ويندي طعنا پيو هڻندو. احسان صاحب صرف تو لاء نه ۽ مون لاء به مٿي سور بڻيل هوندو. جيڪڏهن چالان ٿي ويو نه ته اسان جي اڌ مٿي جو سور ختم ٿي ويندو. اوڪي سر ائين ئي ڪنداسين. بابا منصور خان مير شاهنواز خان جون پاڙون پٽرائي ڇڏيون. پٽ جيڪڏهن هڪ ظالم ختم ٿيو نه ته ڪجهه نه ڪجهه هتان ظلم گهٽ ٿيندو. بابا پوري سنڌ ۾ اهڙا ظالم موجود آهن. هڪڙي جي ختم ٿيڻ سان ڪهڙو فرق پوندو. هي ته شروعات آهي پٽ. آهستي آهستي ٻين جو نمبر به ايندو. جيستائين اهڙا ظالم ختم نه ٿيندا، هتئون جون دشمنيون ويڙهن جا ويڙها ختم ڪري ڇڏينديون. جيڪڏهن ماڻهو پاڻ سوچ رکي ۽ تبديلي آڻي نه ته اهڙيون دشمنيون ٿين ئي ڪونه. بابا اسان جي سوچ اهڙي ڪڏهن هئي؟ اسان ڪڏهن سوچيو هو ته اسان هٿ ۾ هٿيار کڻي ماڻهن جا خون ڪنداسين، رت وهائينداسين. پر اهڙن ظالم وڏيرن اهڙو ته ماحول پيدا ڪيو جو اسان هٿ ۾ هٿيار کڻڻ تي مجبور ٿي وياسين. بابا اسان جي ۽ رهزن وارن جي وچ ۾ ٺاهه ڪرڻ هڪ اڻ ڏٺو خواب هيو. پر هاڻي ڏسجانء، هاڻي ڏسجانء ته اهو منصور خان ڪيئن ٿو اسان جي وچ ۾ ٺاهه ڪرائي. بابا هڪ امن پسند انسان ئي چاهيندو آهي ته امن ٿئي. جڏهن ته هڪ ظالم چاهيندو آهي ته هي پاڻ ۾ وڙهندا رهن ۽ امن نه ٿئي. ۽ مير شاهنواز خان جي اها ئي سوچ هئي بابا، تڏهن ته اسين پاڻ ۾ ٺهي نه سگهياسين. تون پريشان نه ٿي ڀيڻ، تون پنهنجي دل مان خوف ڪڍي ڇڏ ته ڪو اسان توکي ماري ڇڏينداسين. ڪجهه ڏينهن ۾ ئي فيصلو ٿيڻ وارو آهي. جيڪڏهن مراد ۽ اسان جي وچ ۾ ٺاهه ٿي وڃي ٿو ته باقي زندگي تون ان سان گذاريندينء جنهن سان تنهنجو نڪاح ٿيل آهي. مان ته ادا علي خان ڏي وڃڻ چاهيان پئي. پر منصور خان چيو ته ان طرف توکي پنهنجو ڀاء موڪليندو ۽ ان ۾ ئي سڀني جي ڀلائي آ. سچ ادي، منصور خان وڏي سوچ رکندڙ ماڻهو آهي. ان کان وڌيڪ هن قوم جو ڪو به همدرد نه ٿو ٿي سگهي. پٽ ڪڪر، مان سمجهان ٿو ته منصور خان ڀلو ماڻهو آهي، پر هو اسان جو مرادن سان ڪڏهن به ٺاهه نه ٿو ڪرائي سگهي. جيڪڏهن پٽ ڪجهه ضد توهان ڇڏيندؤ ۽ ڪجهه ضد هو ڇڏيندا ته پوء ٺاهه ڇو نه ٿيندو؟ ادا وارا ٺاهه جي ڪري گهڻي ڪس کائيندا، توهان صرف ٿوري نرمي ڪيو. ادا، توهان مردن جي دشمنيء ۾ جيڪو اسان عورتن جي مٿان گذرندو آهي، ان جو توهان اندازو ئي نه ٿا آڻي سگهو. منهنجي به دل چوندي آهي ته مان پنهنجي مائٽن ڏي وڃان، انهن سان ڏک سور سليان. پر حالات اهڙا ناهن جو مان ان طرف وڃان. خدا ڪندو ته حالات بهتر ٿي ويندا. جيڪڏهن مراد وارا ڪجهه هيٺ لٿا نه ته انشاء الله ٺاهه ٿي ويندو. پر جيڪڏهن انهن پنهنجو ضد برقرار رکيو ته پوء ها ناممڪن. مراد وارن ڏهين يارهين جو ٽائيم ڏنو آهي ۽ بابا منصور خان چيو آهي ته مان توهان کي ساڻ وٺي اچان. حيدر، تون وڃي اتي فيصلي جي تياري ڪر. مان سئوٽ ڪڪر ڏي ڏياپو ڪيو آهي. اسان نڪرون ٿا. رهزن، پنهنجي وڏن کي به ساڻ آڻجو. الله ڪندو ته اتان ٺهي وينداسين ۽ سڀ هڪ مٺ ٿي ٻاهر نڪرنداسين. اسان جو ته هڪڙو ئي وڏو آهي، چاچو ملوڪ. اهو اسان سڀ گڏجي ڪري ان کي روڪيون نه، تنهن به ڪونه رڪبو. ها، توهان سڀ اچجو. اسان اچون ٿا. توهان بي فڪر ٿيو. مالڪ سائين رحم ڪجانء اڄ سڀ فيصلي تي ويهن الله ڪري ته سڀ کير کنڊ ٿي موٽن. ضرور سڀ کير کنڊ ٿي موٽندا انهي کان پوء تنهنجي هٿن تي ميندي لڳائي توکي ڪنوار بڻائينداسين. منهنجي شادي ڏينهن اڳ ڏينهن پوء ٿي ويندي هتي سڪون ٿي ويندو. ها نصيبا هتي هر ماڻهو سڪون جي لاء سڪي ٿو. الله ڪندو ته ٺاهه ٿي ويندو ۽ هر ماڻهو سڪون سان رهندو. آمين. ٺيڪ آهي ادا، ڇا به ٿئي، ڀلي ڪيترا به ڏينهن لڳي وڃن. ڀاڄي نازش کي وٺي پوء اچجان. ها ادا، مان نازش کي وٺي پوء ايندس. نازش تون؟ ها ملهار، توکان جدا ٿيڻ کان پوء مون کي احساس ٿيو ته منهنجو نڪاح توسان ٿيل آهي ۽ منهنجو مرڻ جيئڻ به توسان آهي. پوء مان امان ۽ بابا جي گهر ۾ ڇو رهيل آهيان؟ پٽ، مون ئي توکي چيو هو ته تنهنجو پيار نازش کي هت وٺي ايندو. مالڪ سائين جا لک ڪرم جو اسان سڀ ٻيهر واپس گڏ ٿي وياسين. ان ڪري ئي چوان ٿو ڀاڄائي هتان کان اجازت وٺي نڪرندين ته پويان واپس جي واٽ رهندئي. ها ادا، توهان صحيح فيصلو ڪيو هيو، مان غلط هيس. نازش، تنهنجو به ڏوهه ناهي. دل ته منهنجي به چوندي آ ڪه مان وڃي شهر ۾ رهان، پر اسان جا حالات. اسان کي اجازت نه ٿا ڏين. اسان هتي به خوش آهيون. بس پاڻ ۾ قرب هجي، محبت هجي، نفرت پيدا نه ٿئي. پوء شهر يا ڳوٺ، ڪهڙو فرق ٿو پئي؟ مراد، توهان ۽ رازن وارن جي وچ ۾ مسئلا ايترا ته وڌي ويا آهن، جيڪڏهن ان ۾ ڳالهيون شروع ٿيون ته الائي ڪيترا ڏينهن لڳي ويندا ۽ پوء به توهان ڪڏهن به نبري ڪانه سگهندؤ. ان ڪري مان توهان کي اهو ئي مشورو ڏيندس ته پراڻي ڳالهين کي ورجائڻ مان ڪو به فائدو ناهي. هينئر جيڪي توهان جي وچ ۾ جيڪي به مسئلا هلن پيا، جيڪڏهن انهن کي حل ڪجي ته اهو ئي بهتر رهندو. اسان ڪي به ڳالهيون ڪرڻ نه ٿا چاهيون. باقي جيڪڏهن رهزن وارن کي ڪي شڪايتون آهن ته هو ڀلي ڪن. اها ته تمام سٺي ڳالهه آهي مراد. جيڪڏهن ماڻهو پاڻ ۾ هڪ ٿيڻ چاهي ٿو ته پوء اجايو ڳالهيون ورجائڻ مان ڪهڙو فائدو؟ منصور خان اسان ڪي به ڳالهيون ڪرڻ نه ٿا چاهيون. پر جيڪا اسان جي دلين ۾ نفرت ويٺل آهي، اها نفرت ايسيتائين ختم نه ٿيندي، جيسيتائين اصل حقيقت کي سامهون نه آڻيندؤ. توهان ٻڌايو رازن ته توهان ڪهڙي حقيقت کي ظاهر ڪرڻ چاهيو ٿا؟ اها ئي حقيقت آهي منصور خان ته توهان اهو فيصلو ڪيو ته منهنجي گهر واري منهنجي حوالي ٿيندي. ۽ مراد واري سوڍل جي حوالي ڪري ڇڏي. آخر ڇو مراد توهان جي فيصلي کان منهن موڙي ويو؟ ڏي خبر ڇوري، جاڳندڙ شادي جا خواب پئي ڏسين ڇا؟ دعا ٿي گهران ته هي مسئلو حل ٿي وڃي ته سوڍل سان منهنجي جلدي شادي ٿي وڃي. مان مڃان ٿو ته مان سوٽ مراد جي اجازت کان بغير سوٽ گل پري کي اڌ رات جو گهران وٺي نڪري ويس ۽ اهو صرف انهي ڪري جو مان ڪڪر وارن کان حد کان وڌيڪ نفرت ڪندو آهيان. ڇا اهو سچ آهي يا اسان کي گمراهه پيو ڪيو وڃي؟ سوٽ جي غلط قدم جي ڪري سوٽ ۽ اسان جي وچ ۾ اها نفرت هلي پئي. ان ۾ ادي مراد جو ڪو به هٿ ڪونه هيو. باقي جيڪڏهن توهان چوندو ته اسان توهان کي قسم ڏيڻ لاء به تيار آهيون. ڪڪر، انهي کان وڌيڪ توکي ڀروسو نٿا ڏئي سگهون. جي اسان کان اعتبار وٺين ته ڀلي وٺ. مراد، اهي ڳالهه لک سهي. اسان ۾ لک دشمنيون. پر اسان اها ڳالهه چونداسين ته تون ڪوڙ نه ڳالهائيندين. ڪڪر جيڪڏهن اڃا به ڪو تنهنجي دل ۾ وهم و گمان هجي ته اها به ڳالهه ڪر. ڳالهيون ته دل ۾ گهڻيون آهن منصور خان، پر اسان مسئلي کي وڌائڻ نه ٿا چاهيون، اسان ٺاهه ڪرڻ ٿا چاهيون. اسان هر ڳالهه ڇڏي، پر مراد کي اها ساک ڏيڻي پوندي ته اهي منهنجي ڀاء جي قتل ۾ ملوث ته ناهن؟ نه رهزن، اسان مٺڻ کي ناهي ماريو. ان جو قاتل اڃا ڪو ٻيو آ، جنهن کي توهان ڀلي ظاهر ڪيو. ڪونج دعا ڪر ته ٺاهه ٿي وڃي ۽ ڪڪر مون کي دل سان اجازت ڏي ته مان وڃي پنهنجي مائٽن سان ملي اچان. گهڻا ئي ڏينهن ٿي ويا آهن. هيء دل انهن جي ياد ۾ رت روئي ٿي. خدا ڪندو ته اڄ ٺاهه ٿي ويندو ۽ اسان جي مٿان هي سموريون مصيبتون ختم ٿي وينديون. جيئن اسان جي دل ميڻ آهي، ايئن ئي مردن جي دل به ميڻ ٿي وڃي ته هي دشمنيون ختم ٿي وڃن. تون پريشان نه ٿي، مالڪ ڀلائي ڪندو، اميد آهي ته اڄ ٺاهه به ٿي ويندو. جيڪڏهن توهان منهنجي ڀاء کي ناهي ماريو ته پوء ظاهر آهي منهنجي ڀاء جو قاتل هي منصور خان يا شاهنواز خان آهي. انهي جي قسم ٿاڪ توهان سڀ مون کي ڏيندؤ. رازن، توهان جي ڀاء مٺڻ کي ان مير شاهنواز جي اشاري تي مارايو ويو آهي. ڇو ته ان رات شفيق ان مٺڻ مٿان گولي هلائي ۽ ان سان گڏ هاشم به هيو ۽ جنهن جو هاشم قبولدار به ٿي چڪو آهي. جيڪڏهن اڃا به توکي منهنجي زبان مٿان اعتبار ناهي ته پوء سڀاڻي ٿاڻي تي هلي ڪري ان هاشم کان تون حقيقت معلوم ڪري سگهين ٿو. ادا، منصور خان ڪڏهن به ڪوڙ نه هڻندو. جيڪڏهن ٺاهه ڪرڻو آهي ته ڇڏو پوء ڳالهين کي. منصور خان، توهان اسان جو ٺاهه ڪهڙن شرطن تي ڪرائڻ چاهيو ٿا؟ رازانه، شرط ديوار کڙي ڪندا آهن ۽ وچ ۾ ديوارون اچي وڃن ته پوء وٿيون پيدا ٿينديون آهن. ۽ جڏهن دلين ۾ وٿيون ٿي وڃن نه ۽ اهي وٿيون وڌي وڃن ته دلين ۾ نفرت پيدا ٿيندي آهي ۽ انهي نفرت جي ڪري ئي توهان اڄ ان حد تائين پهتا آهيو. مان ته توهان کي اها ئي صلاح ڏيندس ته توهان سڀ ڪجهه وساري، پراڻيون سموريون ڳالهيون وساري هڪ ٿي وڃو. ڪڪر جي ڀيڻ ڪونج علي جي عزت آهي، غيرت آهي، ان جو ننگ آهي، ان جي حوالي ڪئي وڃي ۽ مراد وارن جي ڀيڻ ڪڪر وٽ ئي رهندي. توهان ٻنهي ڌرين جي هڪ ٿيڻ کان پوء توهان پنهنجي دل مان اهي سموريون ڳالهيون وساري پاڻ ۾ ائين ته کير کنڊ ٿي ويندؤ ڄڻ توهان جي وچ ۾ ڪا دشمني پيدا ئي نه ٿي آهي. ان لاء مان توهان کي هيء هٿ ٿو ڏيان. جيڪڏهن چئو نه ته. تون نه. پر پٽ انهن جي دلين مان مان نفرت ختم ڪرائيندس. هي سنڌ ڌرتي جا اهي پٽ آهن، جيڪي ٻنين ۽ ونين تان پنهنجو سر قربان ڪري ڇڏيندا آهن. ته پوء هيء هڪ سنڌ ڄائي جي عزت ڇو نه رکندا؟ ڇا توهان منهنجي عزت نه رکندو؟ ائين سمجهو ته ٻنهين ڌرين لاء مان منصور خان جي طرفان نياڻي ميڙ ٿي آئي آهيان. پنهنجي نفرت ڇڏي هڪ ٿي وڃو. جي چئو ته مان پنهنجي پوتي. نه مان سائڻ نه. اسان اڃا ايترا بي غيرت ناهيون ٿيا امان جو اسان جي سامهون نياڻين جا سر اگهاڙا ڪيا وڃن. ته پوء دل مان اهي سموري نفرت ڪڍيو، پاڻ ۾ هڪ ٿي ڀاڪر پايو. اسان قسم کڻي چئون ٿا. ته ٻيهر هن دل ۾ سنڌ جي ڪنهن به ڄائي لاء ڪڏهن به نفرت نه رهندي. ته پوء وچن ڪيو ته اڄ کان پوء هن ڌرتيء تي پيار ۽ امن جا گيت ڳائبا. جتي عدل نه ڪو انصاف هجي. جتي عدل نه ڪو انصاف هجي. جتي ڏاڍن کي سڀ معاف هجي. جت هيڻن لاء عذاب، جت هيڻن لاء عذاب، ان قوم جو آخر ڇا ٿيندو؟ ان قوم جو آخر ڇا ٿيندو؟ جت دوکا ۽ دولاب، جت دوکا ۽ دولاب. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.